السلام عليكم. اليوم باش نقراو درس يخص جماعة باك سيونس باك تكنيك باك مات مازالت عندهم بارتي اخرى وقت اللي يقراو ليزومتري والديبلاسمون والسيميليتود. البارتي هذيا الي كومون اون فيت باش نبداو نفسروا واش معناها كومبلكس ولا لونسومبل دي نومبر كومبلكس. لونسومبل دي نومبر كومبلكس هو شكون؟ سي ان انسومبل اللي تكتب سي بالطريقه هذيا. شكون هو السي هذايا؟ هو سي لونسومبل دي نومبر زد تلك شكون؟ تلك الزد يتكتب ا بلس IB وين ال A appartient à R وال B appartient à R. باهي توا انت تقول لي شكون هو الزاد هذايا وشكون ال A بلس IB. باهي شوف معايا مليح، انت لازمك تعرف انه فما حاجه لهنا سي اقوى برشا من الار، يعني الار كله ديجا موجود في وسط السي. باهي شنو اللي فيه؟ اون فيت فيه البارتي لي بارتي اللي كانوا امبوسيبل دون ار كيما حاجه او كاري تكون نيجاتيف. باهي وهذايا منين جايه؟ اللي تو كي تنظر انا كزاد هذيك ايكال ا بلس اي بي، فما الاي اللي انت تو توصل تقول هذاك شنو؟ اون فيت الاي سي ان نومبر، تو بعد نقولوا وين يجي سور لو روبير زاد كل شيء. باهي وين ليماج نتاعو اون فيت سي ان نومبر اللي كي نهزو او كاري اوكي نلقى موان 1. واضحه الفكره ولا مش واضحه؟ دونك انا لهنا شنو اللي يصير؟ اللي يصير انه اي حاجه او كاري ولا تنجم تمشي نيجاتيف. شو معناه؟ يعني كي نقول انا باغ اكزومبل زد au carré égale moins 4, en fait نقصد لهنا انه الزاد هو سي بلس ولا موان 2 زي 2 au carré 4 و اي au carré moins 1 تولي moins 4. باهي اي هنا تو فسرت لك شو معناها علاش جات الحكايه هذيا وفسرت لك شنو قوتها. ما اش تتسمى هذيك يعني زاد هذيا شنو هي هذيك الA بلس اي بي والجو هذاك الكل. باهي en fait البارتي هذيا تتسمى لا بارتي réel والبارتي هذيا تتسمى لا بارتي imaginaire. Donc هذيا on la note réel de z et celle-là on la note im de z. Par exemple si on prend z égale 3 moins 2i نلاحظوا انه لهنا البارتي ريال اللي احنا نعرفوها اللي هي البارتي ريال اللي هي شكون؟ سي 3 والبارتي ايماجينير اللي هي شكون؟ سي موان 2 واللي احنا نعرفوها البي. دونك فما غلطه ردوا بالنا منها انه فما عباد تاخذ معاها الاي وقت اللي انت تجي تثبت تلقى لهنا تلقى اللي هي بلس اي بي. دونك الاي موجود وحده، دونك البي هو العدد اللي لاصق في الاي مش بالاي. On va prendre maintenant z égale à a plus ib ونحاولوا نتخيلوا شويه شنو يصير لو كان البي égale 0. en fait اذا البي égale 0 سي بون ولا زد شو اللي يتكتب؟ هو زد ولا يتكتب ا برك وانا نعرف لي ا دون ار، دونك نقولوا لهنا زد appartient à r والا نقولوا زد réel pur. توا تخيل اللي الA égale 0 سي بون ولا سي A égale 0 لهنا زد شو اللي تكتب؟ شو اللي تكتب؟ زد ايجال اي بي. دونك نلاحظ انه البارتي ريال هي اللي تنحات ووقتها يتسمى نقولوا لهنا اللي زد ابارتيان اي ار والا نقصدوا بها ايماجينير بور. Maintenant on va prendre deux nombres complexes z égale à a plus ib ou z prime égale à a prime plus IB prime. Imaginons un peu توا انه z égale z prime. لو كان نجي نثبت لهنا فما الاي عمره ما يتنحى، يعني ما نجمش انا نقول z égale z prime يعني الكونتيتي الكلي ايجال الكونتيتي الكلي لا، مي اون بو دير لهنا كو الA بصفه عليه باش يكون ايجال a prime والبي بصفه عليه باش يكون ايجال b prime. D'autre part لو كان ناخذ z égale 0 كيف لو كان نجي نثبت لهنا باغ اكزومبل نحاول نعمل a بلس اي بي ايكال 0 وباش نخمم كلاسيكمون باش نلقى a ايكال موان اي بي سي با فوزابل، يعني فهمت؟ يعني تلقى لي الA ما تجيش مع بعضها الحكايه هذيك الكل. دونك سكون فا فير سي كو نلاحظ انه ما نجم نخدم الا كل بارتي وحدها، يعني لهنا اش معناها؟ يعني اوبليغاتوارمون a égale b égale 0 les deux parties لازم يكونوا ايكال 0 البارتي ريال والبارتي ايماجينير. Et au final, وقت اللي ناخذ z égale a plus ib هذه تتسمى forme algébrique والا cartésienne
de z, du nombre complexe z. Donc, أنا كي نطلب منك forme algébrique, il est nécessaire أنك تكتبها z égale a plus ib. توا باش نحكيو على الconjugué d'un nombre complexe. En fait, كي ناخو أنا z égale a plus ib, الفورم conjugué نتاعو automatiquement نقلب العلامة نتاع البارتي imaginaire. Donc ناخو z ونقول égale a moins ib. و inversement لو كان انت عندك z égale a moins ib راك باش تاخو الكونجوغي نتاعو a plus ib. Dans tous les cas juste تقلب السيني نتاع البارتي imaginaire. حاجة أخرى مهمة، لو كان ناخو أنا z ونضربها في الزد باغ نتاعها سي بون ولا صغير كبير برشا ولا هكا الخط. فما حاجة مهمة أخرى زاد، إنه كان ناخو أنا z ونضربها في الزد باغ نتاعنا سي بون ولا اللي هو a plus ib باش نضرب في شكون؟ في ال a moins ib. نعرفوا اللي هذا سي لا فورم دان برودوي ريماركابل قديمة كيما راهو فيها. أون فيت هنا باش تولي تعطيني؟ باش تعطيني a كاري موان وشكون البارتي الثانية اللي هي ib au carré. سوف كو أنا نعرف الإي قداش، الإي سي موان 1 باهي. دونك باش يصير هنا a كاري، هنا عندي موان وموان باش تولي لي بلوس b كاري. دونك منو هكا z fois z bar égale شكون؟ a carré plus b carré، يعني partie réelle au carré plus partie imaginaire au carré. حكاية كيما هذه فاش مهمة. imaginons لو كان z عطاني أنا مثلا هي 1 sur je sais pas أنا 3 plus 2i. قدامي عندي نمبر كومبلكس اللي ماهوش فورم الجبريك. كيفاش نردو فورم الجبريك؟ تو سامبلومون ناخو انا العدد الكومبلكس اللي عندي ونضرب الفوق واللوطه نيميراتور والدينوميناتور في الكونجوغي نتاع 3 بلس 2 زي. دونك لهنا 1 فاكتور و 3 بلس 2 زي فاكتور دو شكون هذايا باش نضربوه في 3 موان 2 زي الكونجوغي نتاع اللوطانيه 3 موان 2 زي واللوطه 3 موان 2 زي. اون اي داكور. واش باش يصير لهنا؟ بون الفوق 1 facteur de 3 moins 2i باش تقعد هي بيدا. دونك ça fait 3 moins 2i. اللوطه شنو اللي باش يصير اللي مازلنا كي تعلمناه تو؟ شنو هي؟ بارتي ريال او كاري بلس بارتي ايماجينير او كاري. شكون هي بارتي ريال او كاري؟ سي 3 او كاري. والبارتي ايماجينير شكون هي؟ سي 2 au carré. ماهيش 2i راهي 2 برك سي بون. دونك ça nous donne 3 moins 2i. واللوطه شكون؟ باش يولي عندي اللوطه 9 plus 4 9 plus 4. باهي ووقتها شنو عندي تو؟ باش تولي لهنا سي 3 moins 2i sur 9 و 4 ça fait 13. توا جوست نقسموها يعني قصوها في الوسط باش تولي لي فورم الجبريك. دونك ça fait 3 sur 13 moins 2 sur 13 i. وهنا ولات عندي بارتي هذايا بارتي ريال هذايا البارتي ايماجينير بالموا نتاعها بيان سور. دونك وليت تعديت للفورم الجبريك. اون فيت فما حاجه اخرى مهمه اللي انا لو كان ناخذ z égale a plus ib دونك اوتوماتيكمون z بار هي شكون؟ سي a moins ib. لهنا شنو باش نشوف؟ لو كان نجمع جو في لاديسيون انتر z et z بار باش يصير لهنا عندي فيرتيكالمون باش نجمع a plus a ça fait 2a وعندك لهنا ib moins ib باش يتنحاو. دونك شكون هي 2a؟ سي 2 بارتي ريال دو z. وكان نعمل z moins z بار كيف لهنا a moins a باش يتنحاو ومن بعد ib moins ib باش تولي ib plus ib ça fait 2ib واللي هي 2i im 2z ولا imaginaire 2z. دونك لو كان نرجع للاكزامبل نتاعنا وقت اللي z égale 3 plus 2i نعرفوا اللي z بار هي شكون؟ هي 3 moins 2i خاطر البارتي ايماجينير هي اللي تقلب السيني نتاعها. اوتوماتيكمون لهنا شي يولي عندي z plus z بار سي ايكال شكون؟ 2 fois a. دونك ça fait 2 fois 3 اللي هي 6. وكي نعمل z moins z بار باش تولي لهنا سي 2i و ام 2z شكون الايماجينير 2z اللي هي 2. دونك ça fait 2i fois 2 et ça nous donne 4i. تويكا باش ناخذوا z égale a plus ib و z prime égale a prime plus ib prime اللي تراو فيهم معلمين هذوكم pour nos exemples. شي يقول لك توا؟ يقول لك z fois z prime الكل بار اللي تيغال شكون؟
زد بار وحدها فوا زد بريم كيف بار وحدها. في الاكزامبل نتاعنا كي نحط زد فوا زد بريم الكلي بار هي شكون؟ هي 4 بلس 2 زي فاكتور دو 2 موان زي الكلي بار كيما هكا. ومن بعد شتولي كل وحده وحدها صافي 4 بلس 2 زي هذايا بار وحدها فوا شكون؟ فوا 2 موان زي الكل كيف بار وحدها بالطريقه هذيا. وهنا 4 بلس 2 زي بار هي 4 موان 2 زي فاكتور دو شكون الاخرى توا 2 موان زي باش تولي 2 بلس اي. il suffit qu'on développe. عندي 4 fois 2 ça fait 8 بعد 4 fois i ça fait 4 i توا moins 2 i في 2 تولي moins 4 i نفس الطريقه القديمه اللي نعرفوها يعني moins 4 i بعد moins 2 i fois i. باهي لهنا تولي moins 2 i au carré sauf que i au carré c'est moins 1 donc تولي moins 2 في le moins 1 moins 2 في le moins 1 ça devient automatiquement plus 2. لهنا لاحظ لي 4 i moins 4 i يتنحاو عندك 8 plus 2 ça fait 10. d'autre part تاو في بلاصة ما نضرب نجمع z plus z prime le tout bar بنفس الطريقة c'est égal شكون؟ c'est égal à z bar plus z prime bar. في الاكزامبل نتاعنا z plus z prime الكلي بار هي شكون تو؟ هي 4 plus 2 z هذايا وحده z plus تو شكون الاخرى 2 moins z le tout bar. من بعد شو يولي عندك لهنا؟ كل وحده وحدها شو تولي 4 plus 2 z bar بعد plus 2 moins z الكلي بار. ولهنا اوتوماتيكمون باش تعطيك لهنا 4 بلس 2 زي باش تعطيك 4 موان 2 زي والاخرى 2 موان زي باش تولي بلس 2 بلس اي 4 بلس 2 ça fait 6 موان 2 زي بلس اي تولي موان زي. ما ننساش نجمو كان لي بارتي ريال مع بعضهم ولي بارتي ايماجينير مع بعضهم. كيف لهنا زد على بويسونس ان لو تو بار هي بيدها شكون؟ هي بيدها زد بار à la puissance n. في الاكزامبل نتاعي زد ان لو تو بار هي باش تولي لهنا ان فيت اللي هي شكوني في الاصل سي 4 بلس 2 زي à la puissance n الكلي بار. ولهنا شو يعمل؟ باش تخرج الان لبرا باش تولي 4 بلس 2 زي بار الكلي à la puissance n. ولهنا كانت تلاحظ سهلت الكتيبة علاش خاطر باش تولي 4 موان 2 زي على بيسونس ان. باهي تو كي نحطو زد سور زد بريم الكلي بار اون فيت هذايا تولي زد سور زد بريم كل واحدة فيهم بار على روحها. في الاكزامبل نتاعنا زد سور زد بريم بار هي شكون؟ هي 4 بلس 2 زي الكلي سور شكون لهنا؟ سور 2 موان زي الكلي بار كيما هكا الكلي بار. هذايا كيفاش تتعمل؟ تولي ال تيغال شكون؟ 4 بلس 2 زي وحدها و 2 موان زي وحدها كل واحدة فيهم بار. دونك يعني هكا هذه بار على روحها وهذه بار على روحها. واش تولي وقتها؟ الفوق تولي 4 موان 2 زي واللوطة تولي 2 بلس اي كلها en quotient. لهنا ما خليوش 2 بلس اي اللوطة وحدها. شو نعملوا لهنا اللي تعلمناه قبيلي؟ en fait نضربوا الفوق واللوطة في الكونجوغي نتاع اللوطانية. يعني اش معناها لهنا؟ اش تولي لهنا 4 موان 2 زي باش نضربها في شكون؟ باش نضربها في 2 موان زي واللوطة 2 بلس اي باش نضربها في 2 باش نضربها في 2 موان زي. سي بون باش نضربها في 2 موان زي. وقتها اش تولي عندي لهنا؟ ساعة هذايا سور. باهي وش باش تولي عندي؟ الفوق عندي 8 باش ننشر ساعة بشوي 4 فوا 2 ça fait 8 ومن بعد 4 فوا موان زي ça fait موان 4 من بعد موان 2 زي في 2 تولي موان 4 أخرى وموان 2 زي في الموان زي. باهي لهنا نسيس روحي عندي موان بار موان ترجع بلوس سوف كو عندي اي كاري ça fait موان 2 وكل توا لهنا سور شكون؟
هذايا اش قلنا كيفاش نعملوها هذايا عملنا زد فوا زد بار دونك ça fait 2 au carré plus 1 au carré. باش يولي عندي لهنا تولي عندي 8 إلا 2 اللي هي 6 ومن بعد موان 4 اي موان 4 اي تولي موان 8 اي واللوطه اش عندي؟ اللوطه عندي 2 au carré اللي هي 4 و 1 au carré اللي هي 1 دونك 2 au carré 4 و 1 ça fait 5 وتولي لهنا 6 sur 5 moins 8 sur 5 i ولهنا وصلنا عملنا الفورمه الجبريك نتاعنا. كيف نجم ناخذ 1 sur z الكلي بار واللي اوتوماتيكمون هذا كيف كيما الاخرين الكل سي 1 sur z بار en fait لهنا سي z بار. كي نجي نحاول نشوف ليكزامبل مثلا ناخذ 1 sur مثلا 4 plus 2 i ونحطوا الكل بار بالطريقه هذيا اش باش يولي عندي؟ باش يولي عندي 1 sur 4 plus 2 i bar يعني اللوطاني بركه يولي بار 4 plus 2 i كيف فما بيناتهم 1 بار هكايا. وما ننساش اللي 4 plus 2 i bar هي شكون؟ نبدلوا السيني نتاع البارتي ايماجينير دونك تولي 4 moins 2 i وهنا اوبليغاتوارمون لازمني نضرب في الكونجوغي نتاع 4 moins 2 i اللي هو شكون؟ اللي هو 4 plus 2 i دونك ici c'est 4 moins 2 i الفوق واللوطه باش نضرب في 4 plus 2 i من هنا 4 plus 2 i ومن هنا 4 plus 2 i bien sûr لهنا الفوق ça reste 4 plus 2 i واللوطه باش تولي عندي 4 au carré plus 2 au carré ما تنساش a carré plus b carré باهي ماهيش موان بلوس دونك سي 4 carré plus 2 carré 4 au carré هي 16 و 2 au carré هي 4 16 و 4 ça fait 20 دونك الاولى باش تولي 4 sur 20 4 sur 20 والثانيه باش تولي 2 i sur 20 donc plus 2 sur 20 i وهنا juste une petite simplification تولي لهنا par 4 تولي 1 sur 5 وهنا par 2 تولي 1 sur 10 i. Maintenant on va prendre par exemple un certain hacker, je sais pas, z égale par exemple 5, c'est bon, allez, on remarque que 5 il est réel pur entre parenthèses b égale 0, on est d'accord ولا كي نحاول نعملوا انا تو z بار نتاعو قداش باش يقعد هو en fait باش يقعد 5 علاش خاطر plus 0 fois i ولا moins 0 fois i en fait c'est ما تتبدلش donc هنا c'est une constatation j'ai pas fait de démonstration mais alors إذا z réel pur إذا z appartient à r automatiquement z égale z bar. Ben imaginons توا أنا باش ناخذ z égale 5i ايش معناها 5i يعني appartient à ir on est d'accord لهنا يعني ال a égale 0 c'est bon automatiquement z bar c'est qui z bar c'est moins 5i خاطر partie imaginaire تتقلب السيني نتاعها donc لهنا كيف c'est une constatation نعاود نقول ماهيش démonstration sauf que كي نقولوا z appartient ir on est d'accord ولا اش تعطيك لهنا تعطيك كونه z bar égale à moins z. Maintenant, on va prendre un repère orthonormé direct au UV ou un point M موجود لهنا qui est de coordonnées A ou B. تويك لازم تعرف اللي la fixe d'un point M de coordonnées AB et le nombre complexe Z égale à A plus IB يعني لهنا لا فيكس نتاع النومبر كومبلكس AB نتاعنا تكتب Z égale A plus IB وين نفس ال A هو بيدو l'abscisse وال B هو بيدو l'ordonnée وهذه elle est notée شنيا notée ZM ou affixe de M يعني لهنا كي نحكيو على البوان M نقولوا له يا اما ZM يا اما l'affixe du point M. Le point M, il est dit chez le point M est dit image de Z. Maintenant, on a un exemple qui nous demande de donner la fixe du point M présenté dans le repère UV. C'est l'abscisse du point M ou l'ordonnée du point M. Donc, le point M, il est d'abscisse, bon, il est 1, 2, 3, et il est d'ordonnée 1. Donc, ZM, je te
ما ننساش اللي l'abscisse هي البارتي réelle اللي هي 3 والordonnée هي البارتي imaginaire donc c'est plus 1 fois i donc c'est 3 plus i. Maintenant il nous demande de placer le point n, il est d'affixe l'affixe متاعو 2 plus 3i donc هنا c'est 2 هذايا 2 plus 3 donc وهنا partie imaginaire في 3 donc لهنا il suffit اني نطلع بال2 حتى لهنا ونخرج بال3 من هنا et là j'ai trouvé bon لهنا نصلحها شويه ولهنا je trouve سامحوني c'est ولهنا نخرج بالpoint نلقى الpoint n qui est situé exactement ici. Ça c'est notre point n. Quand on veut trouver la fixe d'un vecteur mn de la sorte, il suffit de نعمل zn moins zm quasiment كيما كنا نعملوا في x m moins xn و y m moins yn. تو باش نعمل zn moins zm لا فيكس نتاع الثاني الا لا فيكس تاع الاول. في السيتوياسيون هذيا اللي قدامي سي لا فيكس تاع n اللي هي 2 plus 3i وباش نطرح منها 3 plus i. Je t'artine لهنا 2 plus 3i moins 3 moins i. 2 moins 3 c'est moins 1. 3i moins i plus 2i. ولهنا نجم نقول لك أكثر من هكاك إنه ال mn comme vecteur عنده les composantes moins 1 ou 2 اللي هما حرفيا البارتي réelle ou البارتي imaginaire نتاع la fixe du vecteur mn. Donc pour récapituler, si je cherche la fixe d'un vecteur AB, il suffit de faire ZB moins ZA. Et si j'ai un vecteur de composantes petit a et petit b, automatiquement la fixe de ce vecteur, c'est A plus IB. Maintenant, imaginons qu'on a un vecteur W qui est combinaison linéaire de deux autres vecteurs U et V, c'est-à-dire alpha U plus bêta V. C'est bon, on est avec alpha et bêta de réel. Automatiquement, ZW, la fixe du vecteur W, elle est égale à alpha fois la fixe de U plus bêta fois la fixe de V. Maintenant, on a deux propriétés, اللي هما ياسر مهمين. On va prendre U et V, deux vecteurs, tels que le V, il est différent du vecteur nul. C'est crucial. Ben, si ZU sur ZV, yani la fixe de U sur la fixe de V appartient à R, c'est équivalent à U et V sont collinéaires. على هيك il est important qu'on note que le vecteur V il est différent du vecteur nul, sinon la fixe متاعو serait nul وهذا ما يجيش في الدينوميناتور. La deuxième propriété يقول لك إذا هي بيدها ZU sur ZV, sauf que شنو تولي هنا كيما كانت appartient à R تو باش نحكيو على appartient à IR. Automatiquement U et V sont orthogonaux. Par exemple, on va prendre l'ensemble E, qui est l'ensemble des points M d'affixe Z avec Z différent de 1, tel que Z-I sur Z-1 soit imaginaire pur. انت ديما كي يبدا قدامك ان ensemble عندك deux choses normalement باش تعملهم. انت باش تاخذ soit M وتقول d'affixe Z un point de E. هذا ايش يعطيك؟ automatiquement باش يعطيك كونه Z moins I sur Z moins 1 réel imaginaire pur. باهي هنا وصلت لمرحلة imaginaire pur. هنا عندك زوز حاجات وحيدين باش تنجم تعملهم. سي بون ولا؟ يا اما باش تكمل في السياق نتاع Z égale Z bar égale moins Z،
والا باش تمشي في السياق نتاع اللي نخدموا فيه تو. باهي كي تجي تثبت انت توا لهنا مازالوا لي دوني ناقصين. On va prendre soit A d'affixe I et B d'affixe 1. On obtient شنيا لهنا؟ تولي هذيك الاولاني زد ما تنساش اللي هو سي لا فيكس دو بوان ام، دونك ça fait ZM moins ZA sur ZM moins ZB appartient à R. لهنا وين IR سامحوني. هنا وين وصلت انه الفوقاني c'est la fixe du vecteur AM, donc c'est ZAM sur ZBM appartient à R. IR شد صحيح معايا R. باهي appartient à IR. وصلنا لهنا حسب اللي قريناه قبيلي ça sous-entend شنيا؟ Ça sous-entend que les vecteurs AM et BM sont orthogonaux. ونعرفوا في السيتواسيون هذه اللي لهنا نقصدوا في le point M appartient le cercle de diamètre AB. ب sauf que ما تنساش حاجة لهنا انت قلت ZM moins ZB وانت قلت Z différent de 1, donc c'est privé du point B. ولهنا تولي عندنا conclusion. L'ensemble E bidou c'est le cercle de diamètre AB privé du point B. Maintenant, on va parler du module d'un nombre complexe. Le point M il est de coordonnées AB, donc c'est l'image du nombre complexe A plus IB. On est d'accord? Voilà. Maintenant, si on veut chercher la distance au M, on veut chercher la distance entre le O ou le M. Il suffit que je cherche la distance au M. Donc, le module du nombre complexe Z, c'est la distance au M. au M, يعني le point M, distance بينه وبين l'origine du repère, مش حاجة أخرى. C'est bon, allez. C'est le module du point Z. اللي هو كان نجي نثبت توا مليح لهنا. On va voir une chose. J'ai un triangle rectangle لهنا. C'est bon, allez. La quantité هذه هي A, c'est la distance A. C'est bon, allez, le module de A, voilà la valeur absolue de A. وهذه اللي هي بدا هذه c'est la distance OB. C'est bon, allez, la distance B اللي هي valeur absolue de B. C'est bon. خاطر ما تنساش نجم نقول مشيره الاخرى نتاع الريبير وين les valeurs sont négative. Et donc, c'est la racine de A carré plus B carré. Ou le carré, en cas où les valeurs sont négatives. Imaginons maintenant, on veut calculer la distance AB. En fait, la distance AB, c'est le module de ZB moins ZA. Il suffit de نحسب le module de ZB moins ZA لقيت la distance AB. Donc أنا كيفاش نعمل؟ نحسب النمبر كومبلكس ZB moins ZA باش يخرج لي سو فورما جبريك في الاخر اللي هي A plus IB. نشوف ال A ونشوف ال B ونعمل راسين de A carré plus B carré. احنا توا عرفنا اش معناها موديول d'un nombre complexe. Mais شنو هما les propriétés liées للموديول يعني؟ On va prendre soit Z et Z' de nombres complexes. Ben, je يقول لك إذا Z égale 0 راهو c'est équivalent au module de Z égale 0. علاش ظاهرة لوجيك برشا. كي قلنا احنا Z égale 0, ça sous-entend A égale B égale 0. Donc racine de A carré plus B carré بصفة عليها باش تكون égale 0. عندك موديول توا de Z fois Z'. هو بيدو شكون؟ هو بيدو موديول de Z fois موديول de Z'. lié للحكاية هذيا موديول de Z à la puissance n هي موديول de Z الكل à la puissance n. C'est bon. أنا توا الموديول de Z sur تو كنت نكتب لبس عليه فجأة وليت ça va pas. باهي توا عندنا الموديول de Z sur Z' هي بيدها الموديول de Z sur الموديول de Z' بشرط إنه Z' bien sûr يكون différent de 0. تو كيف 1 sur Z الموديول نتاع 1 sur Z c'est 1 sur module de Z ou kif Z différent de Z de 0. Kif لهنا
le module de K fois Z, le K réel, hein, en fait la valeur absolue de K fois le module de Z. وهنا K appartient à R. حاجة أخرى لازمنا نعرفوها إنه موديول دو Z راهو هو بيدو موديول دو Z بار، هو بيدو موديول دو موان Z، هو بيدو موديول دو موان Z بار. لوجيك على الآخر خاطر الحكاية الكل اللي فيها دي سيني، جوست الديفيرونس بيناتهم بلوتو فيها دي سيني، وحنا نخدموا الموديول بالA كاري بلس B كاري، يعني ديما سا سرون او كا بوزيتيف. باهي شعلنا آخر لهنا تو. لا إله إلا الله محمد رسول الله. قبيليك كي حسبنا زد فوا زد بار لقينا شنيا؟ لقينا سيت ايغال ا كاري بلس بي كاري هكا ولا؟ وكي نحسب توا موديول دو زد او كاري بحكم اللي الموديول دو زد سي راسين دو ا كاري بلس بي كاري، دونك اوتوماتيكمون موديول دو زد او كاري سي ا كاري بلس بي كاري. دونك اش تعطيك لهنا؟ تعطيك اللي نكونوا موديول دو زد او كاري سيت ايغال زد فوا زد بار سيت ايغال زد فوا Z bar. Ou آخر واحدة c'est l'inégalité triangulaire اللي هي شكون Z plus Z prime, le module de Z plus Z prime, il est inférieur ou égal module de Z plus module de Z prime. تويكا باش نحاولوا نطلعوا l'ensemble E اللي هو c'est l'ensemble des points M d'un fixe Z tel que module de Z moins 1 plus 2i égale 2. أول étape لازمني ديما نجي نقول soit M d'un fixe Z appartenant à E. لهنا أكدت لي أنا جوست باش نخدم كان لي بوان M اللي في وسط l'ensemble E. وهنا اوتوماتيكمون تولي الكونديسيون تاع l'ensemble E صحيحة. اش معناها؟ يعني الموديول de Z moins 1 plus 2i égale 2 c'est un fait en fait يعني هذيك اللي باش نخدم عليها. باهي كان تفكروا اللي في وقت من الأوقات لهنا قرينا الموديول de ZA moins ZB égale عدد. Et ça donne une distance. لهنا كيف je vais voir انه لو كان نجبد انا موان en facteur باش تولي عندي دو افيكس بالطريقه هذيا عباره على الاولى لافيكس دو بوان ام والثانيه لافيكس دان سيغتان بوان. دونك باش نقول سوا ا دافيكس الثانيه هذيك اللي هي تكون 1 موان 2 زي. ولهنا اون اوبتيان شنيا؟ اون اوبتيان سي لو موديول دو زد ام موان زد ا ايغال 2. وهنا اوتوماتيكمون نعرفوا لي الموديول هذايا سي لا ديستانس ا ام égale 2. وفي اللحظة هذه شو عرفنا؟ عرفنا إنه البوان M appartient le cercle de centre A de rayon 2. خاطر ال A c'est un point fixe, le M c'est un point qui varie, ou 2 c'est une constante. Donc, خدينا un point arbitraire من l'ensemble E, لقينا un point dans un cercle. Donc le E بيدو هو الcercle de centre A de rayon 2.